Junior. Vite, vite. Encore une. Non. Va jouer le gardien. Eh bien, dites-moi, quelle belle parade du gardien de but algérien. Nasser Edine Drid, le gardien de but de Oran. Oui, parce que la balle est débutante. Hein. Il se recouche une première fois. Et L'action la plus importante pour moi, où la Chafien, le Brésil, qui nous marquait un but de première mi-temps. L'arbitre il a sifflé un coup franc. Elle a certifié le droit, mais il n'y avait absolument rien. Parce qu'il y avait la tête de Carica, la balle, je crois que c'est le même joueur, Carica, ou je ne sais pas quel joueur, j'ai Aoud, où il marque le but, où j'ai simulé, il m'a touché sur la tête. L'action, tu vois l'action mليح, tu vois le ralenti. Quand Müller راح يدير le centre, déjà Mansouri كان éliminé. Müller راح يدير le centre. Gündoğdu كان في le premier poteau. وانا كنت au milieu du poteau. في هذيك l'action هذيك, انا نعرف Gündoğdu انه toujours عنده واحد لي زيرو يديرهم. لاني قلت لك لازم تكون انتيليجون تقرا لي زاكسيون حتى كو سوا صحابك ولا لادفيرسير. قريت في هذاك لو مومون انه غندوز يفا لوبي لو بالون كي لوبي البالون راح يماركي لي في البرومي بوتو. انا واش درت من مينوت تاع لي بوت رحت فير لو برومي بوتو. في الروحه هذيك هو الى لوبي لو بالون بصح لو بالون راح الى كونتينيو لا ميم ديريكسيون. واش الى رونتي في لا فيتيس تاعو مي الى كونتينيو في لا ميم ديريكسيون. راح بير بير مجادي ليجون هو الطون راني وصلت للبريمي بوتو ومن بعد كونتر بي راني راجع راني بعيد على لاكسيون هو مجادي واش كان يستنى فيا انا نجي نرفد البالون الو كنت نقول له وي وي عندنا لونغاج بيناتنا هذاك وي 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 كاريكا من هيك كوم اوبورتونيست وهذاك الى صوتي سور لاكسيون شافوا باللي هو كان ستاتيك يستنى في البالون واش دار هو الى صوتي الى ماركي لو بيت هذاك بيت بات علاش قلت لك سي ني با اون اكسيون زعما بيان كونسترويت وتستاهل البيت هذاك يتمركى هذا علاش تغيبك